ڍڳا جوٽريا پوء پاڃاريء جي هيٺان ڍڳن جو ڪنڌ هوندو آهي ۽ هي جيڪي رسا پيا آهن جيڪي هي ڪلين ۾ لڳا پيا آهن انهن کي ڇا چئو؟ ان کي جوٽرو چوندا آهن ۽ هي جيڪو هيٺ جيڪو ڍڳا گاڏيء کي رکي ٿو هن کي ڇا چئو؟ هن کي اونٽڻو چوندا آهن. هن ۾ هي ڇا هن کي ڇا چئو؟ هي مڪڙيون ٻه لڳايون آهن ڇو؟ هي ڪماند ڍوئيندا آهن، ڪماند ڍوئيندا آهن، ڍوئڻ جيڪو آهي نه ڍوئڻ معنيٰ هاري خاص ڪري کڻڻ، هاڻ چوندا کڻي وڃون ته اڳي چوندا ته ڪمانڊ ڪماند ڍوئيون ٿا يا ها گاهه ڍوئيون ٿا يا پلال ڍوئيون ٿا يا بهه ڍوئيون ٿا ته هي ڪماند ڍوئڻ جي لاء هن کي ڇا چئو؟ هي اڏو اهي. ٽرمنالاجيء چوندا آهن همراهه ته ارن مان نڪري ويو. جيڪڏهن هي ڦيٿو، هي چاڪ ارن مان نڪري ويو ته ڍڳا گاڏي ويئي کامي ۾. کامي ۾ معنيٰ کڏ ۾ ويئي. اڇا هي جيڪا هي لوهه واري جيڪا هن کي ڇا چئو؟ هيء دري اهي. هن کي بانڪ چوندا آهن. هي جيڪا مٿين جيڪا ڪاٺي اهي هن کي بانڪ چوندا آهن. هي هي ٻه بانڪون هن ۾ لڳل آهن. هي ٺانٺو هچ هن جو وچ جيڪو آهي هن کي ٺانٺو چوندا آهن. ۽ هي جيڪا وچ جي هي واري جيڪا هي آهي هن کي پيٽي چئو. دوستو اڄ توهان کي زرعي سماج ۾ وڃائجي ويل جيڪي لفظ آهن انهن کي ڪجهه اسان ڏسنداسين انهن جو مشاهدو ڪنداسين هي ڍڳا گاڏيون هي ڏاند هي جوٽرا هي اوٽڻا هي عود هي بئنڪون هي جيڪي ٿنڀليون آهن اهي جيڪي آهن اهي نالا هاڻ وڃائجي چڪا آهن هاڻ ٽريڪٽر اچي ويا آهن ٿريشر اچي ويا آهن مشينون اچي ويون آهن خاص ڪري سنڌ جو جيڪو زرعي سماج اهو ٻي ڪروٽ اچي پيو، ٽيڪنالاجي ڏانهن اچي پيو ته پوء ڳالهه اها آهي ته جيڪا سنڌي جيڪا زرعي سماج جيڪا سنڌي ٻولي جيڪا ڳالهائيندو هيو خاص ڪري هاري جيڪو پنهنجي هاريپي ۾ اهي جيڪي به شيون آهن انهن شين سڀنين کي توهان کي ڏيکارينداسين اڄ توهان کي ڍڳا گاڏيء جا جيڪي پارٽس آهن ڍڳا گاڏيء جا جيڪي حصا آهن انهن جو تعارف ڪرائينداسين ته خاص ڪري ٽپيڪلي ڍڳا هاري جيڪي آهن اهي ڍڳن ۾ ڪهڙا نالا وٺندا هيا ڍڳا گاڏيء جا نالا هي ادا جيڪڏهن هي اسان ڏسنداسين ته هن کي ڇا چئو هي جيڪا پئي هي هي پاڃاري اهي جيڪا خاص ڪري ڍڳا جٽندا آهن جنهن تي ۽ ڍڳن کي جيڪو جوٽڻ جيڪو ڍڳا گاڏيء ۾ لڳائيندا آهن اهو ٽپيڪلي جيڪو هاري ٻولي ڳالهائيندو ان کي چوندا آهن ادا ڍڳا جوٽريو يا جهڳا ڍڳا جوٽريون ٿا ڍڳا جوٽريا پوء پاڃاريء جي هيٺان ڍڳن جو ڪنڌ هوندو آهي ۽ هي جيڪي رسا پيا آهن جيڪي هي ڪلين ۾ لڳا پيا آهن انهن کي ڇا چئو ان کي جوٽرو چوندا آهن. ادا ڍڳا جوٽري ويا مطلب اهو جوٽو جيڪو رسو آهي اهو ٻڌجي ويو هي جيڪو رسو آهي هن کي جوٽرو چوندا آهن اڇا هي جيڪو هي ڍڳا گاڏيء جو هي پارٽ آهي هن کي ڇا چئو هن کي پول به چوندا آهن هي جيڪا هن ۾ هر ۾ هرين ايندي آهي هي جيڪو آهي هي جيڪو سڄي هن کي پنهنجو چيچس جيڪو آهي جيئن گاڏيء ۾ چيچس لڳندو ائين ئي هن ۾ هي جيڪا ڍڳا هي پول هوندو هي ڪهڙيء ڪاٺيء جو هوندو آهي؟ پڪي جي جيڪو پڪو وڻ جيڪو آهي ان جي ڪاٺيء جو اهو پول لڳندو آهي ان ۾ اهو تندن وانگر هوندو ڄار وارو اهو هوندو ته اهو ٽٽي نه سگهي ۽ هي جيڪو هيٺ جيڪو ڍڳا گاڏيء کي رکي ٿو هن کي ڇا چئو؟ هن کي اونٽڻو چوندا آهن اهو به ۽ ڏاڍي خوبصورتي جيڪا سنڌي جيڪو هاري آهي ان ۾ ان جي ٻوليء ۾ ڏاڍي خوبصورتي ان پنهنجا ٽپيڪلي نعرا رکيا آهن. هن کي اونٽوڻو چوندا آهن. جيڪڏهن هاڻ پوئين پاسي اسان هن پاسي اچون ۽ خاص ڪري هي جيڪي ڍڳا آهن انهن کي ڍڳ هاڻ ته ڍڳا چوندا آهن پهريان جيڪي آهن اهي ڏاند چوندا آهن. هاڻ هي جيڪو ڏاند آهن هي سنڌي جيڪي ڏاند آهن اهي آهن ۽ هو جيڪي پريان جيڪي ڏاند بيٺا آهن اهي ڪراس آهن. هڪڙو منهنجي خيال ۾ اوري پاسي اهو هن جو جيڪو سبي وارو ڪراس آهي پريان جيڪو اهو آسٽريلين جو ڪراس آهي. هاڻ جيڪڏهن هن پاسي اچون ته هي جيڪو ساڳيون هي هن ۾ هي ڇا هن کي ڇا چئو؟ هي مڪڙيون ٻه لڳايون آهن ڇو؟ هي ڪماند ڍوئيندا آهن ڪماند ڍوئيندا آهن ڍوئڻ جيڪو آهي ڍوئڻ معنيٰ هاري خاص ڪري کڻڻ هاڻ چوندا کڻي وڃون ته اڳي چوندا ته ڪمانڊ ڪماند ڍوئيون ٿا يا ها گاهه ڍوئيون ٿا يا پلال ڍوئيون ٿا يا بهه ڍوئيون ٿا ته هي ڪماند ڍوئڻ جي لاء هن کي ڇا چئو؟ هي اڏو آهي. هي اڏو خاص ڪري جيڪو خاص ڪري بار هي لڏندا آهن ۽ ٻوريون رکندا آهن ته اهو اڏو هن جي جهل هوندو آهي ته هن کي اڏو چوندا آهن. هيء جيڪا هن کي ڇا پئي چيو توهان؟ هيء مڪڙي آهي. هي ٻه مڪڙيون آهن ۽ هيء هن کي ڇا چئو؟ هي منجهڙ پٽي تختو آهي. هي جٿي ويٺو آهي اها منجڻ پٽي جيڪا آهي هي ٻه جيڪي هيئن ڪراس اچن ٿيون اها منجڻ پٽي آهي جنهن تي ويٺو آهي اهو تختو آهي ان کي تختو چوندا آهن. اڇا هاڻ اچون ٿا هن ڏي چاڪ ڏي اڳي ته هاڻ ته اڳي هاڻي نالو هن جو ٿي ويو ڦيٿو ها اڳي نالو هن جو هيو چاڪ. چاڪ ۾ هي جيڪو آهي هن کي پٽو چوندا آهن. هي جيڪو لوهه جو ۽ هي پٽو چاڙهڻ جي لاء به خاص ڪاريگر جيڪي آهن اهي به هاڻ مري ويا آهن خاص ڪري ان کي گرم ڪري مون ڏٺو ته ٻهراڙيء ۾ ڇڻن ۾ هي گرم ڪري هي پٽو لوهه جو هن چاڪ تي چاڙهيندا هيا ته هي گرم ٿيندو ته هي ٿورو ويڪرو ٿيندو ته ٺوڪي ڇڏندا هيا. هاڻ هن هن پٽي کان پوء جيڪڏهن هي وارو پاسو هن کي ڇا چئو؟ هن کي ٺينڪي چوندا آهن. هي جيڪو پاسو آهي. اڇا ٻي توهان کي ڳالهه ٻڌايان ته سنڌي سنڌ ۾ مختلف پارٽس ۾ حصن ۾ هاريء پي سماج ۾ مختلف ٻوليون به آهن. ٿي سگهي ٿو ته ٻيء جاء تي هن ٺينڪيء کي ٻيو ڪجهه چوندا هوندا آهن. ٻيو هڪڙو شعر هڪڙي سٽ اچي پئي ته اکين جي اري ۾ ائين ڪجهه هڪڙو شاعري به آهي. ان کي هي هي ارو آهي. هي ارو آهي. چون ۽ ائين ٻيء ٻيو ٻيو هڪڙو سڌي هڪڙي ٽرمنالاجي چوندا آهن همراهه ادا ارن مان نڪري ويو جيڪڏهن هي ڦيٿو هي چاڪ ارن مان نڪري ويو ته ڍڳا گاڏي ويئي کامي ۾ کامي ۾ معنيٰ کڏ ۾ ويئي ته هي جيڪا آهن هن کي ارو چوندا آهن هي ارو آهي ته پوء هن کي ڇا چئو هي جيڪو گول وارو آهي دنب چوندا آهن هي دنب ۽ هن کي هي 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 هن کي دنب چوندا آهن. هن جي مٿان جيڪو پٽو لڳي ٿو هن کي ڇا چئو ٿا؟ هن کي گانگهو به چوندا آهن موريو به چوندا آهن. موريو به چوندا آهن گانگهو به چوندا آهن. هي خاص ڪري پٽو آهي جيڪو هن کي مضبوط ڪري ٿو. ان کان پوء هي جيڪو لوهه جو ٻي جيڪا سپورٽ هي پئي ان کي ڇا چئو؟ جي هن کي اسان تئو چوندا آهيون. تئو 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 چوندا آهن. تئي وانگر هوندي آهي ته هن کي تئو چوندا آهن. اڇا هي جيڪا هي لوهه واري جيڪا هن کي ڇا چئو؟ دري. هيء دري هي جيڪو خاص ڪري چيچس ۽ جيڪا ٽائراڊ جيڪا لڳندي آهي گاڏيء ۾ ٽائراڊ لڳندي آهي ان جڳهه تي هن ڍڳا گاڏيء ۾ هيء دري لڳندي آهي جيڪا سامهون وڃي سامهون واري ٽائر کي لنڪ ڪندي آهي اها جيڪا آهي اها لوهه جي لڳل آهي ۽ هن کي ڇا چئو؟ چاٻي چوندا آهن. هيء چاٻي آهي جيڪا هيء نڪرندي آهي دريء کي هن کي چاڪ کي مضبوط ڪندي آهي هاڻي جيڪڏهن هيء چاٻي لڳي وئي ته هيء چاڪ مضبوط ٿي ويو ۽ هيء دري اڇا هن جي هيء اندر هڪڙو ٻيو جيڪو هي گول گلاس لڳو پيو جنهن دري ۽ چاڪ جي هن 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 ۾ اهو ان کي ڇا چئو؟ ان کي آمڻ چوندا آهن آمڻ ته هونء ٻوليء ۾ ادا هيء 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 دوا يا ڇا آهي اهو آمڙ آمڙ معنيٰ مضبوط جنهن شيء کي هيء رکي ٿي هن کي دريء کي هن چاڪ کي هن جي ڦرڻ ۾ هن ۾ گسڻ ۾ هيء جيڪا آهي نه اها هيلپ ڪري ٿي اها گسائي گهڻي نٿي ٿئي ته پوء هي چاڪ جي عمر وڏي هوندي ته ان کي آمڙ چوندا جيڪڏهن هاڻ هن پاسي پوئين پاسي اسان اينداسين هاڻي هن جي هي ڍڳا گاڏيء جي هن پول ۾ اچي وياسين. هي پول، هي پويون پاسو، هن کي ڇا چئو؟ هن هن ڪاٺيء کي. هن کي بانڪ چوندا آهن. هن کي بانڪ چوندا آهن. هي جيڪا مٿين جيڪا ڪاٺي آهي، هن کي بانڪ چوندا آهن. هي هي ٻه بانڪون هن ۾ لڳل آهن. ۽ هن کي ڇا چئو؟ هن بانڪ جي هيٺان جيڪا ڪاٺي لڳي پئي، هن کي ڇا چئو؟ بانڪ جي سائيڊ واري پٽي آهي. هيء پٽي آهي جيڪا بانڪ جي هيٺيان لڳي ٿي. ۽ هيء ڇا چئو؟ هيء. هي پيٽي آهي. هيء سڄي پيٽي آهي. هن کي ڏسو، هي جيڪا آهي نه. هي ٺانٺو آهي. هي ٺانٺو هچ هن جو وچ جيڪو آهي هن کي ٺانٺو چوندا آهن ۽ هي جيڪا وچ جي هي پاري جيڪا هي آهي هن کي پيٽي چئو. هن جو ڇا آهي هن کي ڇا چوندا آهن؟ کڻا. هي کڻا آهن هي چار کڻا آهن هي به کڻو آهي هي هن کي هن کي سڄي هن کي ٺانٺي کي مضبوط ڪري جهلي ٿو هي به کڻو آهي ٻه اڳيان کڻا لڳل آهن ٻه کڻا هي جيڪي آهن هنن هي لوهه جون شيخون انهن جو به ڪجهه نالو آهي؟ ڀئي مضبوط سيخون لڳل آهن ان بانڪ جي پٽي جي ڪري نڪري نه وڃن. ها اڇا هي جيڪا اندر جيڪڏهن هي اندر هن کي ڇا چئو ٿا هيء جيڪا آهي پيٽي چوندا آهيون. هن جي جيڪا هرهن جيڪا آهي هيء جيڪا هرهن آهي هن کي ڇا چئو؟ جي هي هي هن کي لوهه واريء کي هن کي دري چوندا آهيون. هيء دري جيڪا آهي اها هن هن ۾ پيتيء ۾ مضبوط ٿي هيء پيتي جيڪا آهي نه هيء هيء به ڪاٺ جي آهي جيڪا جنهن ۾ هيء هرينهن لڳي پئي آهي ان کي پيٽي چوندا آهن. ته دوستو اهو آهي سنڌي هاريء جي ٽرمنالاجي جيڪا خاص ڪري ڍڳا گاڏيء جا پارٽس جيڪي آهن، حصا جيڪي آهن ڍڳا گاڏيء جا، اهي به اڄ اسان کي خبر ناهي ته اهي ڍڳا گاڏيء جا حصا ڪهڙا آهن. سيليبس ۾ ته اسان ڏٺاسين، اسان ته پنهنجي ننڍپڻ ۾ اهي شيون ڏٺيونسين پر اڄ جو جيڪو نوجوان آهي ان کي اها خبر ناهي ته بانڪ ڇا آهي، پيٽي ڇا آهي، هرين ڇا آهي، آمڻ ڇا آهي، اونٽڻو ڇا آهي، عود ڇا آهي، ڏورڻو ڇا آهي، ڪلي ڇا آهي، مطلب ويڪي ڇا آهي، مطلب جيڪي به شيون اهي وڃائجي ويون آهن، اهي سنڌي ٻوليء جا لفظ ۽ اهي انهن شين جو مشاهدو ڪيوسين، اميد ته توهان کي اهو مشاهدو ڏسي ڪري ڪجهه توهان پرايو هوندو، اسان گهڻو ڪجهه پرايو، خوش هجو، آباد هجو.